اللہ الرحمن الرحیم۔ پہ اللہ پاکیں بخشندہ و مہربانیں نام۔ قصہ حضرت نوح شروع بیگیں، واجہ حضرت آدم قصہ مچی ما جت و ہلاس کو، پنچ قسمت بی آئی۔ یہ اول قسمت نی، یہ بلے ما ششمی وانی، چونکہ آئی چی بیتا نا ردیفی واجہ گوش۔ ٹھیک ہے نا؟ و حضرت آدم نی ہمشی واجہ حضرت آدم علیہ السلام، حضرت آدم اولاد، چک، حضرت آدم رند، حضرت آدم چہ رند کہ آئی اولاداں شریں تربیت بیت و چہ آئی نسلا چہ آئی چکاں چہ شریں چک بہ دنیا اتکنت و مردانی توکا و جنین چکانی توکا و روستا و شہر ہر جا پر بیتن کہ چکاں چہ حضرت آدم ء کہ دنیا نی کم کم اڈ بیگا لگت، مردم باز بیان بیتن چک حضرت آدم ء۔ آ حضرت آدم علیہ السلام دوبارہ زندگی کہ بیت و آئی ملک سیر کنگ ہر جاگہ کہ سیل کتو کہ مردم گوشنت، یعنی لکھتا ہمیں پیما کہ چنچو مردین چک و مردین چک و جنین ہم بیتا آئی۔ ہمیں پیما اولاد، آئی اولاد ہستن تمام۔ باز تعجب کننت و گوشن۔ پدا گوشی تعجب کو گوشی، اے تمام منی اولاد انت۔ از آدم تعجب، اے ماشاءاللہ، درو منی چکاں، یعنی اے چکاں چہ پدا چک اڈ بینا۔ از آدم اولاداں چہ، اولاداں باز ترقی کت، باز آباد بیت، بازیں روستا و شہر شان آباد کت، روستا شان آباد کت۔ ہمیں پیما مکانات اڈ کو، لوگ جاگہ پر اڈ کت، آرام و راحت گونا کشاورزی و کاروبار کت، کشاورزی کت و کھیتی باڑی کت نا، پاکستان گوشن کھیتی باڑی و زمین کشت کشار کت، واجہ بلوچے بھی کشت کشار۔ اطمینان گونا وشی زندگی وتی گوازینت، وارت و نوشت، ہمیں پیما زندگی وتی گوازینگا تنت و ہمیں پیما درو اسلام پابند اتن۔ اسلام سرا درو اسلام پابند اتن۔ و پت کہ آنی حضرت آدم دین سرا قائم مقام کہ شیطان یر رندے رد داتگ ات، دگہ ہوشیار بیتگ ات و اللہ عبادت توکا مشغول ات۔ و داں از آدم زندگا یہ نشت کہ یکے گوں خدا گوں کسی شریک بکن۔ درو یکیں جماعت ات، تمام برات گوار و چک نماسگ، پت آنی حضرت آدم علیہ السلام و آنی رب اللہ ہاں بست۔ شیطان سک حسد بی، سک کینی ہستا۔ شیطان وقت کہ اے پیما حضرت آدم اولاد دیتاں، آئی چم وت منا ستکاں کہ از آدم اولاد برابر اللہ عبادت توکا مشغول تاں۔ شیطان دل ستک، بلکہ دل جگریاں ستکاں کہ آئی دلا چہ راضی نہ، برداشت ہچ نیست۔ چہ پیما ای جماعت وت ماتا متحد سرا زندگی کنگا تاں و انچو وت ماتا اخلاص و محبت، مہر محبت ء گوں یکیں مذہب سرا متحد تاں، یکیں مذہب سرا اوشتاتگ تاں، آرام سرا زندگی کنگا تاں۔ شیطانی فکر توکا چونیں شانی ما چی توکا شان گرفتار بکنوں کہ بکپاں یا اچری توکا وت ماتا جنگ بکناں۔ شیطانی بہانہ دنبا تر گیا۔ شیطانی ہچ قرار نیست، ہے دیما تر بہانے شواز کو، ہے آ دیما تر بہانے شواز کو کہ کجا راہ یعنی وتی منا نہ، لہتے گوشی ہزار کلیت گوں، کلیتانی تری کبلا جان، آئی در کلیت نہ پچ نبی، رو آئی در کلیت رو اڈ کن کاری شی در چو پچ نبی۔ رو در کلیت اڈ کن کارو شی در جن بخشی در پچ بیت یا من راہ بیاتے۔ ہمے پیما۔ بالاخرہ شیطان بلے آرام و قرار نیست، آرام آئی تا آدم برتگ، آرامی نیست۔ ہمے پیما کہ زندگی بلے دنیا توکا ہمے پیما گوازینتی۔ گڑا آئی گوشی مرگا چہ رند جنت توکا داخل بیتیں۔ اوداں آرام چین گونا زندگی کنتیں۔ شیطان اے فکر توکا کپتا و آئی ہم اولاد دوزخ توکا من دور داں۔ نیل نہ کہ آرام سرا بہشتا برو۔ اور ہمے فکر توکا شیطان شوہازا چے بکنو؟ چے فکرے کنو؟ کجا کلیت سرا من شن دلا پچ بکنو کہ منی ہبرا بگراں؟ شیطان آتک از آدم کس۔ آدمی سجدہ نکو۔ اللہ تعالی آئی در کو، دور دا دنیا تو گوشی برو لعنتی، تو لعنتیں ترا دنیا مردم ملی ترا دنیا ہرچ مردم دنیا کہ برتا لانچو لعنت بکن، لعنت پتو دیم بدیں۔ داں دنیا ہست مردم ترا لعنت دیم بدیں۔ ہمے پیم اوشی لعنت تو کت۔ پدا آئی قسم وا کہ ما است آدم یعنی اولاداں چہ اگہ بدلہ مگروں، آرام سرا من نندوں، من ضرور وتی بدلہ گروں۔ آ من شریں شریں واب پیش داروں، باغ بہشت واب پیش داروں کہ بزانن بہشت توکا روگیں، بلے چو نزانن کہ شیطان ما رد دئیگیں۔ او ما دل تمنا پورا کنوں، شیطان ہمے فکران توکیں۔ آہاں ما وتی گناہ ہور جہنم ء گوشی بروں۔ من نیلوں کہ آرام سر زندگی بکناں۔ ہمے فکر توکیں۔ ہمے پیما وجہ ایں فکر توکا کپتا کہ ماہاں وتی گناہ ہور جہنم ء بروں۔ ہمے گم توکا گرفتار ایں بیچارہ۔ بلے آدم تو زانے یا رندے مردم کہ لٹ بوا، پہمیدہ مردم یا بری ضربہ وا، دومی رند آ کارا نہ کن۔ یعنی ہچ تو بیتیں کہ شان چہ اللہ راہ چہ مشام رد بدوں۔ درو اللہ بندہ ہیں، درو اللہ سجدہ کنگا، اللہ منوکاں۔ چہ تو مشان رد بدوں۔ درو اللہ نیک بندہ ہیں۔ دوزخ روگ ممکن نہ ایشانی۔ شیطان لگے چال چلگا، چونیں چالے بکنوں کہ مشان رد بدوں۔ ہمے فکر توکا فکر کنگا، چونیں تدبیرے بکنوں و چہ پیما اشاں ما بٹگینوں و ہمے پیما ہر طرحیں وتی منا ٹگی آرت، چارتینا ٹگینگ نباں کہ اللہ عبادتا چہ دیر بکنوں۔ طرح طرحیں نمونہ نمونہ کاری کت کشاں بڑکائنوں، اللہ راہ دیر بکنوں۔ گوشی کہ شاں ما بتانی عبادت کنگ واسطہ شاں ما یعنی چے کنوں، قائل کنوں بلی بتا عبادت کنن کہ تا جنت توکا مروان بلی جہنم روان۔ نی ہمشیں بلی دوزخ توکا روانتے۔ ہمے پیما زمانہ واجہ گوزان بیت۔ مقرب بارگاہ اللہ تعالی کہ آئی چہ رند گوشی کہ معلوم بیت کہ اللہ تعالی تمام گناہ، ہر کس گناہ کو درو شیطان بڈا کپتا۔ اللہ معاف کنو کہ بلے ہما مردمے کہ معافی بلوٹی، لیکن اشی مگر مشرک، مشرک معاف کنگ نہ بیتیں کہ اللہ گناہ شرک بکنتے، اللہ شریک بکن۔ گڑا مشرک ٹھکانہ اشی جہنم ہے۔ جہنم ہم چیر چیر طبقہ توکیں۔ پدا ہم گوشگیں راستہ صافیں و ترکیب ہمیشیں کہ راستیں راہ مردم برو۔ نی شیطان بیچارہ سوچگیں چونیں راہی من بروں کہ مشاں رد بدوں، کامیابی منی نظر توکا بیتیں۔ شیطان اوش پختہ ارادہ کت کہ لوگ مردماں بت سجدہ کنگ ءَ راہنمائی کنوں، بلی خدای گون ءَ شریک کننتیں، بلی منی گون ءَ ہور جہنم ءَ روان، عبادت مکننتیں، بلی بتاں سجدہ کنن۔ بت سجدہ کنگ ءَ، اللہ گون ءَ شریک کنگ ءَ ہمے راہ شما سوج دوں۔ شیطان بہانہ دنبا کہ کجا راہ بکنوں، اے راہ چے رد بباں۔ و ہمے فکر توکا۔ لیکن کجام صورت ءَ، کجام راہ ءَ کہ شما راستہ، یعنی وتیگا ویل بکناں، بت پرستی توکا بیاں۔ ہمے بہانہ گوشی شوہاز ءَ واجہ۔ ہمے بہانہ کنگ ءَ، فکرا کنگ ءَ کہ اللہ تعالی دلانی مالکیں۔ آگہ یہ راہ کن، آئی گون ءَ و کارساز بی اللہ تعالی۔ کہ اللہ تعالی عبادت ویل بکناں، بتاں سجدہ بکناں۔ ہمے پیما واجہ آہاں وتی عبادت کت، ہمے پیما دیما روان تنت، چک نماسگ حضرت آدم ءَ۔ و آنی وتی پکرا کنگ ءَ شیطان، اگر ما آنچہ بوشن شما بتا سجدہ کنے، اللہ عبادتا ویل کنے، آ بتاں سجدہ چو و نہ کناں۔ چہ پیما بکنوں کہ یعنی اللہ سجدہ کنگ ءَ ویل بکناں، بتاں سجدہ بکناں۔ اللہ عبادت کنگ ءَ ویل بکناں، بتاں دیما وت سرا جہل بکناں۔ بتاں چہ وتی مراد ءَ بلوٹاں۔ ہمے فکر توکا ءَ۔ کہ مردم ہمشی واسطہ یعنی آمادہ باں۔ ہر جا بہانے کتے مردمان زادا ڈوک جا شیطان، شیطان چارے شامانا کشت بازیں ڈوکان جنگا۔ لہتے شہمات جا چو شیطان ظاہر بی آ ٹیما۔ پہ شہمات، پہ ڈوک، پہ زا، یہ تاچینتے۔ ہر جا رب گے تاچینتے۔ شیطانی بہانہ دنبا، چونیں بہانے من بکنوں، چطور شما خدا راہ چہ دیر بکنوں؟ چطور راہ دیر بکنوں، وتی راہ بیاروں کہ یعنی بتاں پرستش بکناں۔ ہمے فکر توکا، ترس توکا، شن نزدیکا رفت نبی، چون آنی ایمان ہستا، مردمے کہ ایمان شیطان ترسی، با ایمان نزدیکا نرو۔ حدیث نہ گوشی حضرت عمر فاروق، آ کوچہ کہ عمر فاروق گوستا، گوشی دہ 70 کوچہ دور شیطان رد بیت نبیت، ورچی کہ اودے رد کنو، عمر زہما کشی منی گردنا جان۔ شیطان چا کوچہ، 70 کوچہ دور رد بیت، گوشی کہ آئی نزدیک من نرو۔ با ایمانی مردم نزدیک ہچبر شیطان نہ۔ و اول رندا باز کوشش کتا شیطانانی آدم چکانی وت من ٹگینگے۔ بلے آن ایمان اولا سک قوی بیتا۔ یک رپتا ڈوک جتا، زای داتا، لعنت کتا، پدا رپتا دیر بیتا۔ رپت کت نہ کتا، یعنی یہ داں دستی آرتگن، چہ چنچو مشکلات، مصیبت وتی منا نہ کشتا داں کہ وتی راہی آرتگن وتی منا راہ غلط سرا چی کتگنتی۔ بازیں فکر، بازیں چی کتگی کہ بتان اللہ عبادتا ویل بکنم، بتان سرا بیایم، بتانی عبادتا بکنم۔ ہمے پیما گوشی واجہ کہ چہ جنتا چہ مشان در بکنو، بہشتا بیارونه، چو منا آرام نہ کہ من مزنیں پرشتانی سرپرست بیتگوں۔ وتی غرورا کہ منی ہبرا گوش بکناں۔ گڑا ہمے پیم ای مردم منی ہبر سر عمل کناں، منا پیسرگیں پیما نہ جناں، منا مردود نہ گوشاں۔ دور سرا تر شیطان، شیطان کہاں دیاں گو مردود، مردود دور ہو، مردود دور بے، مردود دور بے، مردود کو، پریب کو، ڈوکے جا شیطان۔ شیطان مکر و پریب۔ شیطان چارے نہ، اے بابا منی ہبر گوش داروک نہ۔ پدا لگے دگہ چالے اڈ کنگا، دگہ نقشے کشگا لگے۔ شیطان دمبئے نقشے، کجا نقشے سرا آدم چکاں بٹگے۔ مگہ ہچ ترکیب آ ٹیم اش سمجھا نیاتک۔ ہمے پیما زندگی گوزان بی واجہ، ہمے پیما سوچگا لگے، فکری کت۔ یک برگا فکر و خیالی آتک کہ چے بکنوں دگہ۔ اے و نبی ٹگینگ نباں، شانی ایمان پکائیں۔ ہمیشیں کانی بزرگ و چک و آنی چے، آنی پت وت من وفات بیت، چک کہ فوت بوتاں کہ آنی پت وفات بی، آں چہ رون گوشن تمہارے کہ آ بزرگ ہستیں، آ کہ وفات بیتا، اگر شما لوٹے آئی ہم بچاری، آئی تصویر اڈ بکنے، یعنی آئی عکس اڈ بکنے۔ نی ما شما آئی تصویر بچارے، شما آرام بئے۔ گڑا ہمے پیم آئی عکس ءَ اڈ کنوں، گڑا بلکہ منی ہبرائی قبول کنوں۔ گڑا آئی کہ شما اڈ کو، مردم آئی تکریم و تعظیم کننت۔ ہمے پیما آنی ہمے فکرا کنن کہ چین زمانگے کئے تو اے پیما آئی تصویر اڈ کنوں۔ گڑا آئی کم کم آئی سجدہ کننت۔ گڑا ما وتی مقصدا، منی مقصد پورا بی۔ ہمے خیال و دل توکا کنگا باز ہم خوشحال بی، ہمے خیالی کہ دلات شیطانے کا۔ و ہمے پیما سمجھتی کہ من نی وتی نقشہ شوقیں کشتا ہو۔ نی جلدی ما شاں اے مردماں ٹگینوں، جہنم ءَ گوں وت برنے گونی۔ ہمے فکر توکا وترا خوشحال راضی کتگ تی، دل بڈی وترا داتگ تی۔ شمئے پلان پلان بزرگ چونیں شریں مردمی ءَ۔ سبحان اللہ۔ آئی چے گوشگ لوٹی، لیکن آئی چے صورتے؟ انسان، شیطان وتارا یک صورت انسان پیما کتگا، درویش پیما، با رنگ یک پرشتہ اڈ کتگا، شان کہ رات کہ گوشتی کہ ما اللہ یا دوستی ہوں، اللہ شریں نیکیں بندے، سچائیں مردمے بیتا، بندے بیتا۔ اللہ چہ باز مہر محبت بیتا گوں آئیا و آئی باز تعظیم و احترام کتا۔ ہمے پیما اللہ تعالی آئی چہ، آئی گوں باز مہر محبت بیتا۔ لوٹی چکانی رد بدن، نماسگاں۔ آئی جو ہرچے بلوٹی اللہ تعالی آئی دنتیں۔ ہر دعائے بلوٹی آئی دعا قبول بی۔ اللہ تعالی آئی دعائیں قبول کنتیں۔ و بشرط کہ شما وتی بزرگانی تصویر اڈ بکنے، عکسے اڈ کنے۔ شیطان بڑکائنگیں، شما وتی پرشتہ پیما کتگی اتکا۔ شیطان باز رنج و افسوس توکا ظاہر بی کہ چے بوشوندے، چے وشی گوشتہ۔ ما شمارا آئی جدائی ہچ غم و ہچ رنج نیستیں۔ چے بکنیں شما زانو؟ اللہ تعالی مئے غماں وقت دیر کن۔ شیطان چارے۔ شما لوٹی آئی بچاری، آئی شمارا دوست نبی، آئی شوق شمارا نیستیں۔ چہ یہ خبر ناممکن ہے کہ آئی آرزو ہما بکنیں۔ شیطان چارے، شیطان چارے، اے نی منی اختیار توکا ہمشی کم کما پیداگا۔ اگہ بلوٹے ہر روچ آئیا بچارے، شما آئیا چارت کنے، ہیچی مزنیں مشکلے و نہ۔ آئی بت اڈ کنگ، مجسمہ، عکس۔ کجا؟ ما چطور آئیا دیت کنیں؟ آ و مرتا۔ چطور قبر توکا دری کنیں بچارنی؟ مئے نظران چہ غیب ایں، غیب بیتا، مرتا، قبر توکا ایں۔ ما آئی چہ طریقہ توکا بچاریں، یعنی بگندینی تو گوشے؟ شیطان گوشت، من شمارا گوشوں، یک کارے بکنے، آئی ہم شکل اڈ کنے، تصویر آئی اڈ بکنے، و ہر روچ صبح آیا بیائے بچارے و شمئے گم آرام بیاں و شمئے دل تسکین بی، سکون بی و ہرچی ہم لوٹے چم آیا بلوٹے، آیا بچارے۔ مردم پدا دوکہ توکا اتکاں، شیطان دوکہ رد داتاں۔ ہمے راہ سرا، ہمے راہ پسند کو۔ مردمانا جوان پسند کو۔ ہمشیں واجہ جٹ پٹ کت و بزرگاں ہنچیں یہ ہم شکل صورتے وتی بزرگانی اڈ کو۔ ہر روچ صبح اتکاں چارتاں، وتی بزرگانی عکس مجسمہ جای ایر کتاں، ہر روچ صبح اتکاں چارتاں، خوشحال بوتاں۔ وتی بزرگانی عکس چارتاں تو ہمے پیما ہر روچ چارتاں تے و تعریف کتاں کہ یک آدگر تعریف کتاں، بزرگانی عکس چارتاں، آنی عزت کتاں و آہاں ڈوکے ہمشیں مورتی اڈ کتگا، سنگے وت منا مجسمہ ہمانی اڈ کتگا، آنی صورت اڈ کتگا۔ ہمے پیما یعنی سنگے اوشی وتی بزرگانی ہمشکل اڈ کتاں، شیطان دوتا سوج داتگتاں۔ کم کم ءَ تیار کتاں و آہاں ہنچو کم کم اولا وتی لوگانے برتاں، کم کم ءَ مسیتانی توکا آرتاں، مسیتان آرت ایر کتاں، لیکن اللہ تعالی، لیکن اللہ تعالی عبادت کو، ایاں پرستش کتاں، اللہ تعالی عبادت کو، نماز وتی وانتاں، اللہ تعالی عبادت کو برابر، یعنی آیاں عبادت کت، ایشی ہم یعنی اتکاں مجسمہ ہم چارتاں، لیکن آنی عبادت توکا ہچ فرق نبو۔ نی شیطان دنبے کجا بہانے بکنو، نماز ہم ما واناں، اللہ تعالی شریک ما مجسمہ واڑ کتا، روان چارانتے۔ آہاں، آ ٹیما سمجھتا سبکاں سنگانی سبکاں مجسمہ ما اڈ کتا، میں بزرگانی عکس ہاں۔ اے فکر نہ کتا کہ یعنی ما شاں اللہ شریک کتگاں۔ آ ہمیں فکر توکا تاں کہ سنگ وت منا آنی ہم رنگ اڈ کتی، بزرگانی کہ وفات بیتگاں، من رنگ سبکاں مجسمہ اڈ کتاں۔ شیطان دوتا رد داتاں۔ چارتے نہ، نہ اے نقصان دیں، نہ نفع دیں، نہ شنچ روزی کے چیزے کہ اے چیاں۔ نہ اے کسی مدد کت کنا۔ آ ہمیں خیال توکا کہ ہمیں شانچی نے برکتی مار رسی بزرگان چی۔ یادگار، یعنی آنی تصویر بزرگانی کتاں تو واجہ وتی کرا ایر کتاں۔ نشانی وتی دل تسکین واسطہ۔ یہ اڈ کتاں تو ایر کتاں۔ آ ٹیما بزرگانی باز شی عزت کتا۔ ہمیں زانت کہ اے مئے فلان پیرکیں یا فلان بلکے، مثلاً پوٹوئے ما اڈ کتا، مجسمہ عزیزیں۔ انچو واجہ کم کم روان روان تعداد واجہ مورتیانی مجسمہانی گیشتر بیان بی، گیشتر اڈ کنان کت۔ یکے مردم وفات بی ہمائی گے مجسمہ عکس اڈ کو۔ پدا انچو کم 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 تعظیم کتاں، احترام ایر کتاں۔ انچو کم کم روان بی، شیطان گیشتر شانی پوست توکا روان بی۔ ہر کسی مرت بو کل کو، پدا آئی مجسمہ گے اڈ کو، آئی مورتی گے اڈ کو، مجسمہ اڈ کو۔ ہمیں پیما واجہ کم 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 آنی سرا نام ایر کو، ہمیں پیرکانی بلکانی نام آنی سرا بستے، نام ایر کو، مردمان نام بستاں۔ کم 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 وتی منا پتر ءَ، وتی منا وتی ہمیں مجسمہ اڈ کتا، ہمشانی پوجا کنگے کم کم ءَ سجدہ کنگے شروع کو۔ واجہ بت پرستی چند شروع بیت کہ آنی اولاداں کم کم ءَ کہ مئے پت ایں، اے مئے ناکوگ ایں، اے مئے چاچا ایں، اے مئے ماما ایں۔ کم کم اشانی مجسمہ اڈ کنان کتاں، ہمشانی تعظیم کنگا کم کم اشانی سجدہ لگتاں۔ شیطان کم کم رد دیان کتاں دگہ۔ آں کم کم لگتاں چکگا نا، وتی پیرکا چکاں، ناکوکا چکاں، بوسہ دئیگا لگتاں۔ واجہ کلیپ گوش، کلیپ منی کرا مزن بی 25 دقت بی۔ چاریں دیما داں حضرت آدم، کئے حضرت نوح کئیت نا، کہ اشانی چہ بت پرستی لوٹی دیر بکن۔ سلامت بات۔ ایشیا فعلاً شما ہمدا 53می صفحہ واجہ۔ سلامت بات۔ ہمدا کہ چومتے تے۔ سلامت باتی۔ اے حضرت نوح اولی قسم۔ سلامت باتے، اللہ۔